عقیدہ شیخ بی اے صاحب مجلس آزاد سے خطاب فرمائیں گے. دعائے ظہور امام زمانہ علیہ السلام. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعت وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولی وحفظ وقائد وناصر ودلیل اینن حتی تسکنہ ارضک طوعن وتمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد. اللہم صلی علی محمد و آل محمد اجل فرج آل محمد. اللہم صلی علی نعرہ تکبیر اللہ اکبر. ماشاءاللہ کافی حضرات تشریف فرماؤ. علی دے خالق دا نام بلند آواز نال چاہو. نعرہ تکبیر شاباش اللہ اکبر. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ حیدری زندہ و سلامت رہو. نعرہ حیدری یا علی علیہ السلام. خلاقی کائنات تہاڈا اس پاک دربار چرایا منظور فرمائے. میرے عزیز نے بھائی اکبر صاحب میرے چھوٹے نے مگر اللہ زندگی چ کامیابی عطا فرمائے. اتنی ایج نہیں نہ دی جتنے وڈے کام کر دینے. میں بھائی جان پاک ممبر ہے نہ خوش آمد میری عادت ہے نہ من ضرورت ہے. میری چھوٹی جی ذاکری ہے میں وہ مطمئن ہاں. مولا امام گواہ نے بہت پیارا بہت اچھا رشتیاں دی پہچان کرن والا اور رشتیاں دا احترام کرن والا. اللہ زندگی چ کامیابی عطا فرمائے. تو باقی سارے میرے بھائی بزرگ میرے بھائی جان بیٹھے نے مالک تو کسی کا محتاج نہ کرے. آیا ہو مالک کس نگری تے اپنی خاص رحمت فرما جتھے تیرے پیاریاں دا ذکر ہو رہے. بھائی ساڈے ایک دار فانی تو میرے بیٹے دے والد گرامی منتقل ہو گئے. مالک انہوں آلہ علی نی جگہ تا فرما جتنی نیک حاجات لے کے بیٹھے ہو مولا تیری پوریا فرمائے. امام زمانہ دا مالک ظہور جلدی فرما. سارے حضرات باواز بلند صلوات پڑھو. ہے اجازت تھوڑا جہا سبق سنائیے جی. تھوڑا جی مہربانی کرو پھر تھوڑا تھوڑا اگے آؤ. تھوڑا جہا تھوڑی مہربانی. ذاکری منانی نہیں بھائی جان. آجو آجو ذرا وسط قلبی کا مظاہرہ کرو. تھوڑی مہربانی بیٹا آگے آؤ. آپ یار آپ تو آگے آؤ. آگے آؤ ہم میرا بیٹا آجو یار. ہاں نوکری نوکری آجو آجو اٹھ کے تھوڑا جا کے بھائی جی آجو تھوڑی مہربانی ہے. ویکو آجو آجو میری جان آجو آجو اٹھو. کچھ نہیں آتا میں. میری حاضری ضروری ہے. میں رات 11:30 بجے ایبٹ آباد ممبر چھوڑیا. میں 3-4 گھنٹے ریسٹ کیتا. پھر میں آ کے سیالکوٹ ڈیوٹی دیتی. اتوں پڑھ کے فیصلہ آباد جانا. شکر ہے مالک دا چونکہ اتنے گھر آیا تو ہاتھ لان میں نہیں آیا. نہ ہاتھ لانا ہی نہیں نا کیونکہ میرے سے وارث موجود نے. نکی پائی میں بسم اللہ کرا جی. مینو پتا لگ گیا جی میں تھی آئے. نکی بھائی نو میں راضی کرنا. اکبر بھائی نو راضی کرنا. بیٹے نو راضی کرنا. تے وارثاں راضی نہ کرا. جیسا ہاں حاضر. ایڈا میں سریلا تو ہے نہیں جتنے بھائی جان. نہیں اللہ تہاڈی زندگی کرے. اللہ زندگی مالک تہانوں سلامت رکھے. تیرا رجا
عجب کی رات عجب واقعہ ہوا. میں بسم اللہ نقی بھائی تیرہ رجب کی رات عجب واقعہ ہوا. تیرہ رجب کی رات عجب واقعہ ہوا. قبلہ اتر گیا کہیں کعبے کے جوف میں. اللہ تواڑی زندگی کا جناب سیدہ تواڑیاں جوانیاں سلامت رکھے. تیرہ رجب کی رات عجب واقعہ ہوا. قبلہ اتر گیا کہیں کعبے کے جوف میں اور ملا نماز میں بھی ہے دیکھے ادھر ادھر اب تک ہے یا علی تیری آمد کے خوف میں. میں بسم اللہ کرا سلوات سارے بڑوں باواز ہے بلند. مالک کس طرح ایک شیر تو سناوا میں بالکل آرام نہ پڑھنا تھوڑی توجہ اس تو بہت ہی میں کی آخا تھا خوبصورت ترین سن رہے بڑے تھی سخن بار بڑا پسند کر دے اور پھر اللہ زندگی کرے. شوکت بھائی دی میری ہونے گل ہوئی اور کو پروگرام ڈیسائڈ کرنا سی تو وہ سلام کہہ رہے سن تو کہ میرا ممبر تے سلام کہیں اور میری حاضری لوا دیں. میں لگ گئی حاضری ہوئی شوکت پڑھے میں پڑھے ایک ہی گل. لکیر خانہ کعبہ کی مٹ نہیں پائی. بڑی مہربانی. لکیر خانہ کعبہ کی مٹ نہیں پائی. سنا ہے ہم کو زمانہ مٹانے والا ہے. اوئے ہوئے ہوئے تواڈی اللہ زندگی کرے مالک عزتاں اضافہ کرے. میں پونے دو سال رہا سعودی عرب. میں نے ڈپلوما کیا ہوا تھا اسٹیشن پولی ٹیکنیکل کالج کرش پلانٹ. میں نے شوق سی سی مین بننا کہ جہاز پانی کا چلتا ہو پانی تو میں باہر لما کے رنگ کرتا ہوں. قرآن میں نے کریز سی ایک بس. میں 1974 میں چلا گیا سوڈان خرطوم. وہ سی پورٹ ہے سی میں نہیں چڑھایا. میں مصر آ گیا قاہرہ اسی پورٹ میں نہیں چڑھایا. اسے سید سیخ انچارج نے کہا ہم کانٹیکٹ کر کے لاتے ہیں مجھے پتا ہے نوید بھائی آپ پاکستان جاؤ کراچی سے. میں کہا نا میں جانا ہی نہیں کر. وہ پیسے مک گئے میرے کو میں کی کردا عمرہ دے فرار کھلا ہی سی. میں ہی سمجھا تو میں ہی پڑھا ہے تو کوئی گل نہیں. سارے پیارے جی بیٹھے ہو آپ بھی سمجھ. عمرہ کھلا سی ہر ویلے. وہ میں لوایا 1975 چڑھ پیا سی تو میں سعودی آ گیا. میری ہاک تھی جرمنی کا میں انٹرویو تھا میں سلیکٹ ہو گیا. میں پونے دو سال رہا پھر تہاڈی دعا نے چھ مہینے جیل رہا. منڈے لڑ پے گھر لیا سی بلد جدے ابھی فیکٹری جدے تو 30-35 کلو میٹر سی ہاک تھیپ کمپنی سی جو نو ایئرپورٹ ہے بھائی جان اتنے میں کام جا ہوں چلتا پیا مدینہ روڈ دے ابھی گھر لیا سی منڈے لڑ پے عربی نے مارے میں نے ہی پھڑ کے لیا. میں باہر نہیں جانا بہت بازار بزار میں گیا بچے نل تو شیشہ بند میں چپ کے بیٹھا تو مائی آئی شیشہ کڑا وے بچہ 20 روپے دے اللہ تعالی مدینے لے جائے. میں کہا 50 لے تے آپ ہی جا. میں اس تو بھگتا ہے بھائی جان. پھر میری خوش قسمتی کہ میں کعبے دے غسل وچ بھی ہویا. اکبر جڑے گئے ہو ویخ آئے ہو خوش قسمت ہو جڑے نہیں گئے مالک تہن لے جائے. لکیر اس طرح نہیں اللہ تواڑی اے اس طرح کر کے. مگر اکبر جی کہنے کو ایک لکیر ہے لیکن پہاڑ ہے. کہنے کو ایک لکیر ہے لیکن پہاڑ ہے. دیوار پر نہیں یہ دلوں پر دراڑ ہے. اللہ تواڑی زندگی اللہ تواڑی اللہ زندگی کرے تواڑی. میں صدقے لگی اے بچہ ویکھیا جی اللہ اللہ آپ تو انو زندگی جی بیٹا کامیابی. آ جاؤ جی آ جاؤ ادھر آؤ سامنے. ایڈا سونا نکی یا آخیا سنو ٹھنڈی پی گئی
بتاؤں آپ کو کتنا بڑا دل ہو گیا، کیا بتاؤں آپ کو کتنا بڑا دل ہو گیا، نکی جی میرا بیٹا یا علی کہنے کے قابل ہو گیا، اللہ اتنا اضافہ کر، کیا بتاؤں آپ کو کتنا بڑا دل ہو گیا، میرا بیٹا یا علی کہنے کے قابل ہو گیا، چھڑ دیں ایک منٹ بیٹا، میرا بیٹا یا علی کہنے کے قابل ہو گیا، ماتمی تھے محو ماتم میرا بیٹا اس گھڑی، میری انگلی چھوڑ کے حلقے میں شامل ہو گیا، اللہ تواڑی پوری طاقت نال ہے نری، اللہ زندگی کرے تواڑے کیا کہیں، تواڑے کیا کہیں، اے جدو آل سعود نے بے شمار انہوں نے مشہور کیا، زلزلہ آیا سی تے دراڑ پئی ہے تے انہاں تے انہاں گل نوں پھڑ کے بہ ہی گئے، تے آپ ایک واری اوہی کب آ رہے، کئی دفعہ تعمیر ہوئی اس کی، ماشاءاللہ پڑھے لکھے لوگ بیٹھے ہو، جدوں آل سعود نے اے سعودی عرب ترکیاں کو لو کھویا 1922، اے ڈاکو نے قرآن دی قسم بھائی ڈاکو جی کھویا، انہوں نے پیسے مل گئے تیل مل گیا، انہیں آپس سلاح کی کہ دیوار دی دراڑ نہ کابے دی مکاؤ، امریکہ شروع تو ہی ترقی یافتہ ملک ہے بزرگ، انجینئر نے رابطہ کیتا، انہیں کہ توجہ توجہ توجہ، انہیں کہ یار ساڈے سعودی عرب وچ ایک کوٹھا ہے، توجہ کرنا انداز بیاں رنگ بدل دیتا ہے، ورنہ دنیا میں کوئی بات نہیں، بات نہیں، ساڈے سعودی عرب وچ ایک کوٹھا ہے، اودی دیوار ہی دراڑ ہے، ساڈی مجبوری ہے اسی انہوں ڈیگ نہیں سکتے، اللہ زندگی کرے تہاڈی بھائی جان، امام زمانہ تہاڈی فاض فرما، بچے ساڈی مجبوری ہے اسی انہوں ڈیگ نہیں سکتے، تے کوئی ایسی مہربانی کرو کہ کوئی تہاڈے کول کوئی دا علاج، انہوں نے کہا کوئی ایسی گل نہیں کیمیکل ہی گئے نہیں، وہ خرچہ ہوئے گا بڑا، ان کا پیسے بڑے، وہ ٹیم بن گئی ایک ہیڈ کچھ اسسٹنٹ، وہ آئے انہیں سروے کیتا، وہ گئے کیمیکل لے آئے، پایا کیمیکل کالب لایا، بل پیش کیتا، وہ پیسے لے کے جان لگے، انہوں نے کہا جی 8 دن بعد کھولنا، یہ دراڑ نہیں رہے گی، انجینئر چلے گئے عربی خوش، 8 دن آیا کالب کھولیا دراڑ پھر پہ گئی، میں ٹائم پاس کرنے والا ذاکر نہیں، میرا مقصد ہے میں کچھ کہنا چاہتا ہوں، انہیں رابطہ قبلہ کیتا، وہ دراڑ تو پھر پہ گئی، وہ بڑے شرمندہ ہوئے، ان کے ہونا نہیں سی چاہیے، مگر ان کے کوئی ایسی گل نہیں یار، اس تو کو اچھا سپیریئر قسم دا کیمیکل، وہ ان کا ہے تو بڑا لاسٹ ڈگری دا، خرچہ بڑا ہے، ان کا پیسے بڑے، تھی کیوں گھبرا دے، وہ جی لے کے آئے، انہیں بیٹا کیمیکل پایا، کالب لایا، پیسے ان کے پیسے ہی لینے، ساڈے سامنے کھولنا، توجہ توجہ توجہ، ساڈے سامنے کھولنا، عربی بڈھے کٹھے، جوان کٹھے، خوش سارا چور فیملی، بڑے خوش بڑے راضی، انجینئر کھلوتے، ان کا کھولو جی، میں نے آج دے ذکر دی قسم ہے، انہیں کالب کھولیا دراڑ پھر پہ گئی، انہیں ایک جڑا ہیڈ انجینئر سی نا، انہیں ایک عربی دی بانہ پھڑی بڈھے دی، ان کے یا شیخ مینو یہ دسو یہ واقعہ ہویا کیویں سی، اللہ تہاڈی زندگی کرے جی، یہ واقعہ ہویا کیویں سی، وہ بڈھے عربی آخیا کہ اسی اپنے بزرگوں کو سنے کہ ساڈے ایتھے عرب وچ ایک رئیس اعظم سی ابو طالب، رئیس اعظم سی ابو طالب، انہوں نے اہلیہ آئے تے دراڑ پہ گئی،
عربی نے گل کی کرنے دیر سی بھائی جان انجینئر نو غصہ آیا اس آخیا جاہل عربی جس نو گارڈ رستہ دے وے میں کیویں بند کراں بسم اللہ کراں بسم اللہ کراں اللہ تواڈی کیا بات ہے بیٹا اللہ زندگی کرے نہیں نہیں سواد ہے کوئی گل نہیں میں گھر دا زور ہوں میں دال نہیں نہ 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 موڈ خراب نہ کرنا بالکل موڈ ہی پڑ رہے پوری طاقت سارے حیدری شاباش پڑھ لو بسم اللہ کرا آج کتنے ٹر جانے یار کدے آؤ سامنے مینو مولا گواہ نے کہ تسی تے خیر میرے اپنے ہو میں ادھی رات رون لگ پینا اٹھ کے میں پاک ممبر تے بیٹھا مولا امام زمانہ دی عزت دی قسم جی میں بالکل جی بالکل جی بالکل اللہ انہاں دے درجات بلند کرے مالک اے میں تمہیں گزارش کراں کہ میں اپنے والدین نو خانہ کعبہ سمجھے میں اپنی والدہ ماجدہ نو خانہ کعبہ سمجھے جس بچے نے اپنے والدین دی خدمت عبادت سمجھ کے کیتی ہے وہ زندگی ناکام نہیں ہو سکتی زندگی نہیں ناکام ہو سکتی میں اپنی میری ماواں بہن بیٹیاں بہن میں بھی رہا تھوڑا میں اپنی والدہ دے پیر چم کے جانا سا اکبر جی میرے ٹیلی فون تھی ویکیا ہوگا میرے کو بڑا فون میں نہیں میں چھوٹا جا فون رکھنا نہ میں نے شو مارن دی لوڑ میرے بیٹا لے آیا ایس سیون کے کی ایس ایٹ کی میں نہیں پتا ادھر میرے میں گھر بھی فوٹو لائی ہے امی ابو دی ابو دے بوٹ ہوں تک سنبھال کے رکھے اللہ انہوں ہاں جی انہوں درجات بلند کرے میں گھر جانا میں پہلے تصویر نو سلام کرنا پھر بچیاں نو ملنا میں نکی بھائی چم کے جانا سا میری امی نو 650 شوگر تو میں بیڈ لیا سا جا ہسپتال نہیں اتنے اٹھا اوپر جائی تاری کھانا شانا کھا بٹھا کے چنگی یہ بڑی خدمت کی تھی انہیں اللہ زندگی کرے بیمار ہے اللہ ان صحت دے وہ جناب علی میں چمیا تو اڈی اتری سی وہ میں مچھا ہوتے چھوٹی ہوں بڑی بڑی مچھلیاں میں رات مچھا میری مچھا نو خون لگ گیا میں نو ذکر دی قسم میں نو بو ہی نہیں آئی میں نو محسوس ہی نہیں ہویا کہ میں کوئی میں نو خون لگ گیا میں نو میں نے صاف کیتا میں کہا امی میں چلیا اچھا بیٹا بھی فالج ہویا سی پیاری شکل تے کمزور رکھا اچھا بیٹا یا علی میں کبھی جس بچے نے والدین دی شیوا لال بل دیکھو یا علی یا علی بسم اللہ قرآن ختم قرآن کا ثواب ہے اٹھتے ہیں باندھے ہیں تو یا علی کرو تے پھر جنو بندہ مننے پھر وہ مننے کی مننے ہیں تھی کہ جو دی مننی نہیں تے چھواں لال ولایت دا فرمیندا میرے شیعہ سنی پنڈ تھائیں اے پنڈ گھر دی مانند ہوندا میں لڑائی کرانی نہیں اتنے آیا اگر میں عالم نہیں تو میں جاہل بھی نہیں میں ذاکر حسین ہوں میں ایک ایک لفظ دا خود ذمہ دار ہوں جو کچھ میں نے کہا ہے جو کچھ میں نے کہنا ہے چھواں محمد ارشاد فرمیندے ماں پیو دے پاسے بندہ خوشی نال ویکھے حج اکبر دا ثواب ہے یہ درس عالم محمد ہے کچھ لے میں تے بھائی بالکل سرخرو ہوں میرا اندر مطمئن زمین میرا میں بالکل عبادت سمجھ کے زندگی موت مالک دے ہاتھ چ جڑا آیا انہیں جانا اصل خدمت فٹ کی تھی یہ او دا ہی سلا ہے میں اس قابل ہی نہیں سائے گا نکی جی مولا دی قسم میں تے وارا گھر سا گڈی میں لے گئی تھی میں بیچ کے تو 1973 لندن ٹر گیا انٹری سی میں لندن جا سا میں لندن پہنچ گیا سب کے جاؤں مالکاں نے اور بی بی پاک بھی جھاڑو دین دا نتیجہ ہے میں کچھ بھی صحیح بخت میرا نیک بہت ہے میں دو پیسے تو بندہ نہیں میں کچھ بھی صحیح بخت میرا نیک بہت ہے کیوں مخدوم ما رکیا کہ مجھے ٹیک بہت ہے اللہ تواڈی زندگی تے جتنے بچے میرے اے تسی پنےویں بھی جے بھتیجے بھی جے چھوٹے بھرا بھی جے آپ گھر سے نکلو اپنی امی کے پاؤں چوم کے نکلا کرو پریکٹیکل طور
کامیابی تواڈے پیچھے دوڑے نا تے میں پاکستان دا ذکر ہی نہیں. او جتنے میرے سنی بھائی سن دے پے او چھڑ دے علی دی دشمنی ہن بھی چھڑ دے کتا پڑھن لگا جی دو دن نفاست دیکھنا بھائی جان بیٹا جی چھڑ دے علی دی دشمنی. آجو آجو شکر اللہ دے تو روٹی کھا کے آئے اگے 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 اللہ زندگی کرے تواڈی ماتمی مولا تے میں قربان جاوا ماتمیا تو یا اللہ پاک اے ذکر دا صدقہ حسین بادشاہ دے ماتمی نو کسے دا محتاج نہ کرے. جن نے چھوٹے جنہاں دے بچے نا ایک قطعہ ذہن چایا میں دیکھنا جی یا اللہ پیروائے میسم میں تمار بنا دے مجھ کو پیروائے میسم میں تمار بنا دے مجھ کو اور مذہب عشق کے آداب سکھا دے مجھ کو. بھر گیا خون میرا جب یہ کہا بیٹے نے اب کھلونے نہیں زنجیر دلا دے مجھ کو. بسم اللہ چھوڑ دے علی دی دشمنی ہن بھی ویلا ہی علی دا خالق بھی تو بیٹھا ہے نا بھجن چھڑ دے علی دی دشمنی نہ شیعہ بنو لوڑ ہی کوئی نہیں اللہ تو نے اپنا دین مبارک کرے نہ ماتم کر نہ اپنے گھر تن لا مگر علی دی دشمنی چھڈ. ہر سال جانے ویخ کے آنے تے دسدا نہیں عادل دہر نے کیا عدل کیا ہے دیکھو عادل دہر نے کیا عدل کیا ہے دیکھو اس کی تقسیم ہی دنیا سے نیاری نکلی تم نے کعبے پہ جمع رکھا تھا قبضہ پھر بھی چار دیواروں میں سے ایک ہماری نکلی. میں بسم اللہ کرا تہاڈی کیا بات ہے پوری طاقت نال ہے دری تہاڈی کیا بات ہے تہاڈی کیا بات تسی سلامت ہو جناب سیدہ تہانوں زندگی چ کامیابی عطا کرے بزرگاں دا سایہ سلامت رکھے جواناں نوں زندگی چ کام اللہ میری بیٹیاں دے بھائیاں دے نصیب نیک کرے کسے پڑھی جی ایتھے رکھ میں بڑے چنڈ مارتی ہوں اوے بہ جا تھلے اگے اگے ہلنا نہ تو بہ جا بڑا ٹکان چھوٹی پڑھاؤ تسی مینوں قبلہ مولوی صاحب اندر آؤ مہربانی اوتھے سنو مہربانی جتھے میں غلط گل کراں تہانوں قسم ہے جنہاں تسی مندے ہو میں تسی روک دینا بالکل کوئی روح رعایت نہیں. فخر لو قلم کبریا کا بھرم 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 بزم عالم سجانے علی آ گیا فخر لو قلم کبریا کا بھرم فخر لو قلم کبریا کا بھرم بزم عالم سجانے علی آ گیا فخر لو قلم کبریا کا بھرم فخر عالم سجانے علی آ گیا رب نے کعبہ بنایا تھا جس کو کبھی رب نے کعبہ بنایا تھا جس کو کبھی اس کو قبلہ بنانے علی آ گیا. کدھر چلے ہو تسی نہیں یار کوئی فون نہیں واسطے امام صاحب میں ذاکر نہیں سمجھ تو میں کراں گی کوئی دال چال نہیں میں دیسی مرغی میرے رل میں کھڑا جناب جانا جانا نہیں میں چھڑ کے ٹر جاؤں گا میری حاضری ہو گئی بس. تین دن تک 13 رجب نو بحکم پروردگار بی بی فاطمہ بنت اسد
اللہم صلی اللہ محمد وآل محمد. عمران دی حویلی چو نکل کے رحمان دی حویلی دے پاسے ٹورے. اللہ زندہ آئے لمبی گل نہیں, دیوار دے کول ہے, دیوار پھٹی, بی بی اندر داخل ہو گئی, دیوار بند ہو گئی. تین دن رہے, 13, 14, 15. جناب ختمی مرتبت دی حیات طیبہ تک کل اتھے ایبٹ آباد آئے ان کو پریس والے بھی, وہ شمس نا سی ایک منڈا جا کے میرے فوٹو ہوٹو لانا پہ بڑی پڑھ. میں کیا خدا واسطے گل ضرور لکھی واسطے جنہیں تم مان. میں کیا محمد عاشقان رسول کندہ کالیاں کرتے ہیں عظمت رسول پر جان بھی قربان ہے. جناب سرور کائنات دی حیات طیبہ چ دو وڈے اجتماع ہوئے نے, ایک 16 رجب نو, ایک 18 ذی الحج نو. توجہ. اچھا پھر مقدر اپنے اپنے ہوں نا, دونوں علی واسطے, جو کہنی بات ہے دونوں علی واسطے. 16 رجب نو ہویا مکے چ, وہ ہویا دیدار علی واسطے. 18 ذی الحج نو قدیری چ ہویا اقرار علی واسطے. اللہ تہاڈی زندگی کرے وفا. میری مخدومہ 3 دن مہمان رہے, 16 رجب نو ختمی مرتبت پورا مکہ آئے بلا تشبیہ, اسے دراڑ تے ہاتھ رکھ کے اللہ دے حبیب نے فرمایا اللہم ارنی ولی یک, یا اللہ میرا ولی مینوں ملا. دیوار پھٹ گئی. بسم اللہ کرنا. کائنات نو تہذیب سکھان والا خاندان ہن محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تو کوئی بڑا بندہ ہو سکتا ہے اللہ دے بعد؟ اور میرے ویرو, میرے سنی بھائی, اور قرآن دا واسطہ جے, اور نہ ماتم کرو, نہ اپنے گھر تے علم لاؤ, میرے سے چاہ جو پنڈ سمجھ کے تہاڈی مہر مننا, او دے کار آرام کرو, ایڈا کوئی رولا نہیں. مگر آل محمد دی دشمنی نہ کر. نگی بھائی جان اذان ہوئے نا, اشہد ان محمد رسول اللہ, تے بھائی میرے نام ہی ایسے چمنا چاہیے. مگر میرے ہاتھاں ویکھ, میں شیعہ قوم دا سب تو چھوٹا ذاکر ہاں, محمد عربی دا نا آوے تے چمنے, تے جنوں محمد چمدے تھکدے نہیں. اللہ تہاڈی زندگی کرے. اما جان میرا سلام, سردار محمد میرا بھی سلام. اللہ زندگی کرے تہاڈی, میں تہاڈی سمجھ تو صدقے جاؤں. اما جان مبارک ہوئے, سونے پتر دی ماں بن گئے. سردار صاحب مبارک تہن. میرا ویر مینوں دیو پکڑے, بلا تیبی علی دی اکھا بند, چاہے ختمی مرتبت نے متھا چومیا علی اکھ کھولی. بسم اللہ. لمبی گل نہیں, ہاں لایا بال لائے, ہوں بال اپنے پرائے تھرن والے سڑن والے سارے موجود. ہوں جناب بڑی بسم اللہ نہیں, جناب سروے کائنات چم دن, ہاں نال لاندن چم دن, ہاں نال لاندن چم دن. ایک بندے آ گیا, پہلے دن دا بچہ ہے تے محمد تے ہادی لا چھڑی. ساڈے گھر بھی بچے ہوندے نے. سردار مایا ارے آ کی آخیا جی؟ وہ جی میں آخیا کہ پہلے دن دا بچہ ہے تے انہاں پہ چم دیو. سردار مایا میں بابا جی تہن کنی بار آخیا سی تہاڈے ورگے نہیں. اوے اللہ تہاڈی زندگی کرے گا. تہن میں کنی بار آخیا سی تہاڈے ورگے جی ہے تے پہلے دن دا بچہ. سرکار میں نیڑے آؤ, تسی بھی نیڑے آؤ, تسی جنوں پہلے دن دا سمجھ رہے ہو, آؤ میں محمد تانوں دا سرکار فرمیندے ہوں. یہی سجدے میں آدم کا معبود تھا, مرتضیٰ کن سے پہلے بھی موجود تھا. پانی پیاد ہو گیا. تھوڑے کیا کہنے؟ او بسم اللہ کرا,
ਮੈਂ ਕਿਹਾ ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ ਸਰਕਾਰ, ਜਿਸ ਨੂੰ ਤੁਸੀਂ ਪਹਿਲੇ ਦਿਨ ਦਾ ਰਹੇ ਹੋ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਸਰਕਾਰ ਨੂੰ ਮੇਰੇ ਦਿਨ ਇਹ ਹੀ ਸਜਦੇ ਮੈਂ ਆਦਮ ਕਾ ਮਾਬੂਦ ਤਾ ਮੁਰਤਜ਼ਾ ਕੁਨ ਸੇ ਪਹਿਲੇ ਵੀ ਮੌਜੂਦ ਤਾ ਜੋ ਮਿਲਾਏਗਾ ਸਰਵਰ ਸੇ ਮੇਰਾਜ ਪੇ, ਜੋ ਮਿਲਾਏਗਾ ਸਰਵਰ ਸੇ ਮੇਰਾਜ ਪੇ, ਹੱਥ ਵੋ ਹੀ ਮਿਲਾ ਲੇ ਅਲੀ ਆ ਗਏ। ਤੁਹਾਡੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਬਹੁਤ ਪਿਆਰਾ ਸ਼ੇਰ ਮੈਂ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਜਨਾਬ, ਇਹ ਸ਼ੇਰ ਸੁਣ ਕੇ ਫਿਰ ਤੁਸੀਂ ਟੁੱਟ ਜਾਣਾ ਪਿਛਾ ਕਮ ਸ਼ਮ ਨਾ ਹੋ ਦੋਸਤੀ ਨਾ ਕਮ ਸ਼ਮ। ਇੱਕ ਬੰਦੇ ਆਖਿਆ ਲਾਜਪਾਲ ਬੈਠ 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 ਥੱਲੇ ਬੈਠੋ, ਗੱਲ ਕੋ ਵੱਡੀ ਨੀ ਕਰ ਛੱਡੀ ਤੁਸੀਂ ਸਾਨੂੰ, ਕਿਹੜੀ ਵੱਡੀ ਗੱਲ, ਮੁਰਤਜ਼ਾ ਕੁਨ ਸੇ ਪਹਿਲੇ ਵੀ ਮੌਜੂਦ ਥਾ, ਮੁਰਤਜ਼ਾ ਕੁਨ ਸੇ ਪਹਿਲੇ ਵੀ ਮੌਜੂਦ ਥਾ। ਸਰਕਾਰ ਮੈਂ ਅਗਰ ਆਪਣਾ ਫਿਫੜਾ ਸੰਭਾਲ, ਵੱਡੀ ਗੱਲ ਮੈਂ ਹੁਣ ਕਰਨ ਲੱਗਾ। ਉਹ ਜੀ ਇਸ ਤੋਂ ਵੀ ਕੋਈ ਵੱਡੀ ਗੱਲ ਹੈ, ਵੱਡੀ ਇਸ ਤੋਂ ਵੱਡੀ ਗੱਲ ਕੋਈ, ਸਰਕਾਰ ਮੈਂ ਵੱਡੀ ਗੱਲ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਣੀ ਨਹੀਂ, ਤੇਰੇ ਕੋਲ ਇਹ ਨੀ ਬਰਦਾਸ਼ਤ, ਨਹੀਂ ਜੀ ਕੋਈ ਵੱਡੀ ਗੱਲ ਹੈ ਇਸ ਤੋਂ ਵੀ, ਮੁਰਤਜ਼ਾ ਕੁਨ ਸੇ ਪਹਿਲੇ ਵੀ ਮੌਜੂਦ ਥਾ, ਮੁਰਤਜ਼ਾ ਕੁਨ ਸੇ ਪਹਿਲੇ ਵੀ ਮੌਜੂਦ ਥਾ। ਸਰਕਾਰ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂ, ਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂ, ਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂ, ਤੂੰ ਇੱਥੇ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਈ, ਮੁਰਤਜ਼ਾ ਕੁਨ ਸੇ ਪਹਿਲੇ ਵੀ ਮੌਜੂਦ ਥਾ, ਆ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂ, ਕਿਬਰੀਆ ਦੇਖ ਕਰ ਮੁਸਕੁਰਾਤਾ ਰਹਾ, ਜਬ ਯੇ ਹਾਥੋਂ ਸੇ ਆਦਮ ਬਣਾ ਪਾ ਰਹਾ। ਮਿਹਰਬਾਨੀ ਆ ਪੜ੍ਹ ਲੈ ਕਸੀਦਾ, ਮੈਂ ਇੱਕ ਪੜ੍ਹ ਗਿਆ ਸਾ ਜੀ, ਮੌਲਾ ਹਸਨ ਬਾਦਸ਼ਾਹ ਅੱਲਾ ਜੀ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਕੋਲ ਹੁਕਮ ਹੈ, ਬਸ ਮੈਂ ਜਲਦੀ ਨਾਲ ਪੜ੍ਹ ਕੇ ਦੋ ਬਾਰ ਨਾਤ ਪੜਾਂਗਾ, ਉਹਦੇ ਬਾਅਦ ਇੱਕ ਦੋ ਜ਼ਿਕਰ ਮਸਾਹਿਬ ਚੰਦ ਮਿੰਟ। ਉਸ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਜਨਾਬ, ਜਿਸ ਨੂੰ ਰੋਜ਼ ਉੱਠ ਕੇ ਹੁਸੈਨ ਸਲਾਮ ਕਰਦੇ ਨੇ, ਜੋ ਹੁਸੈਨ ਕੇ ਵੀ ਇਮਾਮ ਹੈ। ਬਾਦਸ਼ਾਹ ਦੇਖੋ ਅੱਲਾ ਆਦਿਲ ਹੈ, ਅੱਲਾ ਜ਼ਾਲਮ ਨਹੀਂ, ਕਿਸੇ ਬੁਜ਼ਦਿਲ ਨੂੰ ਬਹਾਦਰ ਦਾ ਇਮਾਮ ਨਹੀਂ ਬਣਲਾ ਬਣਾ ਸਕਦਾ। ਨਹੀਂ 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 ਨਹੀਂ, ਬਾਦਸ਼ਾਹ ਬੰਦੇ ਜੀ ਹੁਸੈਨ ਕੋਲੋਂ ਵੀ ਜ਼ਿਆਦਾ ਬਹਾਦਰ ਨੇ ਮੌਲਾ ਹਸਨ, ਔਰ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਕੋਲੋਂ ਵੀ ਜ਼ਿਆਦਾ ਬਹਾਦਰ ਨੇ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ। ਫਿਰ ਇਹ ਅੱਲਾ ਆਦਿਲ ਨਹੀਂ ਹੈ ਅਗਰ ਬੁਜ਼ਦਿਲ ਕੋ ਬਹਾਦਰ ਕਾ ਸਰਦਾਰ ਬਣਾ ਦੇ, ਇਹ ਕਿਆ ਅਦਲ ਹੈ, ਅਦਲ ਤੋ ਨਾ ਹੋਏ ਤੋ ਜ਼ੁਲਮ ਹੁਆ, ਅੱਲਾ ਜ਼ਾਲਮ ਨਹੀਂ, ਅੱਲਾ ਆਦਿਲ ਹੈ। ਬਗੈਰ ਜੰਗ ਕੀ ਇਹ ਕੁਫਰ ਕੋ ਜੋ ਜ਼ੇਰ ਕਰੇ, ਬਗੈਰ ਜੰਗ ਕੀ ਇਹ ਕੁਫਰ ਕੋ ਜੋ ਜ਼ੇਰ ਕਰੇ, ਐਸੇ ਖਾਮੋਸ਼ ਮੁਜਾਹਿਦ ਕੋ ਹਸਨ ਕਹਤੇ ਹੈ। ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਅਮਾਨਤ ਹੈ, ਮੇਰਾ ਬੇਟਾ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਵੀਰ ਹਾਂ, ਮੇਰੀਆਂ ਬੇਟੀਆਂ ਜੀ, ਮੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਜੀ, ਸ਼ੀਆ ਜੀ ਸੁਣੀ ਜੇ, ਇਹ ਕੋਈ ਰੌਲਾ ਨਹੀਂ, ਧੀ ਧੀ ਹੁੰਦੀ ਹੈ ਭਾਵੇਂ ਸੁਣੀ ਦੀ ਹੋਵੇ, ਬੰਦਾ ਗੈਰਤਮੰਦ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ। ਨੁਚੰਨੀ ਜੁਮੇਰਾਤ ਮੇਰੀਆਂ ਭੈਣਾਂ, ਮੇਰੀਆਂ ਬੇਟੀਆਂ, ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ, ਮੇਰੇ ਭਾਈ, ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ, ਚੰਨ ਦੀ ਪਹਿਲੀ ਜੁਮੇਰਾਤ ਸ਼ਬੇ ਜੁਮਾ, ਸਮਝ ਆ ਗਈ, ਜੁਮੇਰਾਤ ਦਾ ਦਿਨ ਲੰਘ ਜਾਏ ਪਹਿਲੀ, ਜਿਹਨੂੰ ਨੁਚੰਨੀ ਜੁਮੇਰਾਤ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਕੋਈ ਲੋੜ ਨਹੀਂ ਤੁਸੀਂ ਬਹੁਤ ਖਾਣੇ ਪਕਾਓ, ਮੇਰੀ ਭੈਣ ਸਬਜ਼ ਰੰਗ ਦੀ ਕੋਈ ਚੀਜ਼ ਪਕਾ ਲੈ, ਪੰਜ ਰੁਪਏ ਦੀ ਬਰਫੀ ਮੰਗਾ ਲਓ,
कमरा पाक हो जेड़ी मेरी धी भैन पकावे उस दिन सबज रंग की हांडी जेड़ी पकाए वह वुजू करके पकाए कमरा पाक हो रख के नीयत ए करनी है मौला हसन है दस्तरखान है जी भाई मौला हसन बादशाह अली अलैहि सलाम तो बिस्मिल्लाह करा सारे मासूमीन फरमाते जेड़ा बंदा ए दस्तरखान बिछाएगा ओदी कशाइश रिज़्क़ ते असी ज़ामिन हां शिया हो या सुन्नी हो मेरे से कोई गर्ज नहीं ए मेरे हाथ देखो उनकी पेशानी पे बोसा दो और गले लग जाओ अच्छा कुछ जाती इख्तलाफ भी हो तो फिर उसको पैसे पर्दा रख दे आज आओ बिस्मिल्लाह करो पीछे बैग मेरे उनकी पेशानी पे बोसा दो और गले लग जाओ किन की सुन के जो नाम हसन शाद हुआ करते हैं उनकी पेशानी पे बोसा दो और गले लग जाओ सुन के जो नाम हसन शाद हुआ करते हैं शिये तो भावे सुनिए दुश्मन मौला हसन से करो परहेज ऐसे जैसे भीगे हुए कुत्ते से बचा करते बिस्मिल्लाह मौला हसन बादशाह मदीने के बाहर 80,000 की फौज के सामने गरीबे शाम के सामने अल्लाह तुहाड़ी जिंदगी करे बुजुर्गों का अल्लाह साया सलामत रहे थोड़े क्या कहने भाई सरकार फरमा रहे ने सानू सुझाणो मैं ओ हां लव दौ तल्लाह लिजा लिशामा फल इराकन फल इराका शामन फरजला मराथन फल मराता रजलन असी ओ हां मैं ओ हां दुआ करा मैं शाम नु इराक बना दिया इराक नु शाम बना दिया मर्द नु औरत बना दिया औरत नु मर्द बना दिया मैं तबकाते अर्जी तब्दील कर सकना मैं हैयत तब्दील कर सकना मैं जिन्स तब्दील कर सकना मैं नौकरी कर एक ते बड़ी बड़ी प्रॉब्लम है कि तू माफ जा छोड़ दिया हाफिज कुरान समझ कर अमरुल आस नामी बिस्मिल्लाह जी बाबा जी अमरुल आस नामी शख्स अगे आया उस अगे हसन शाम में रात दूर की गल है मैं थोड़े सामने खड़ो तुम अगर जिन्स तब्दील कर सकते हो सकाने सिर तो पैरों तक डिठा ऐसे प्यारा माहौल है सरकार दे चेहरे ते जलाल आया बाबा जी आइन जाखा जलाले जुल जलाल दी झलक मौला हसन दे चेहरे ते नमूदार हुई सरकार देख के फरमाइंदे अमा तस्तहीन अंत खुदा भे नर रजाल क्या तेन शर्म नहीं आती जो मरदा जान खलोती है बिस्मिल्लाह करा अल्लाह तुहाडा साया सलाम किदे गई सिरात किदे गई खोद अल्लाह अबू दे दरजात बुलंद करे ओहो हो उन्होंने जो सरकार ने कहना तेन शर्म मरदा चाण खलोती है सिर तू पैर तक मैं खदो खाल दे सारी वर्दी तब्दील हो जियो दौड़ पई गरीबे शाम चुप वजीर चुप फौज चुप हूं इथे जो 10,000 बंदा कटो बंदे वेखन गए ये 2-3,000 2,000 बंदा तो बंदे वेंदे पे ने की होया की करदे की पे ने जे 80,000 इकट्ठा हो गए दुनिया पिन ड्रॉप साइलेंस खामोशी मौला हसन बादशाह जो फरमाया मैं अर्ज करा सलाम है तुझे हैरान हो गए हो बंदे को औरत कर देना कुन कहने से पहले मालिक तुहानू सलाम लगे सरकार फरमाइंदे बंदे को औरत कर देना कुन कहने से पहले बंदे को औरत कर देना कुन कहने से पहले बंदे को औरत कर देना कुन कहने से पहले ये मनसब मुजतबा का है
ਤੁਹਾਡੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ? ਸ਼ੇਰ ਪੂਰਾ ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਬਾਬੂ ਜੀ, ਸ਼ੇਰ ਪੂਰਾ ਕਰਨ ਲੱਗਾ ਸਰਕਾਰ ਮੈਂ ਦਿਨ ਬੰਦੇ ਕੋ ਔਰਤ ਕਰ ਦੇਣਾ ਕੁਝ ਕਹਿਣੇ ਸੇ ਪਹਿਲੇ ਬੰਦੇ ਕੋ ਔਰਤ ਕਰ ਦੇਣਾ ਕੁਝ ਕਹਿਣੇ ਸੇ ਪਹਿਲੇ ਜੇ ਮਨਸਬ ਮੁਝ ਤਬਾਹ ਕਾ ਹੈ ਜੇ ਮਨਸਬ ਮੁਝ ਤਬਾਹ ਕਾ ਹੈ ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਜਿਸ ਚਾਦਰ ਪੇ ਉਤਰਾ ਹੂੰ ਜ਼ੋਹਰ ਪੜ੍ਹਨੇ ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਜਿਸ ਚਾਦਰ ਪੇ ਉਤਰਾ ਹੂੰ ਜ਼ੋਹਰ ਪੜ੍ਹਨੇ ਵੋ ਪਰਦਾ ਕਿਬਰੀਆ ਸਲਵਾਦ ਸਾਰੇ ਬੜੋ ਬਾਬਾ ਦੇ ਬਲੰਦ ਛੱਡਦੇ ਆ ਸਲਵਾਦ ਸਾਰੇ ਬੜੋ ਸਾਰੇ ਅੱਲਾਹ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੇ ਆ ਜਾ ਬੇਟਾ ਆ ਜਾ ਛੇਤੀ ਆਓ ਛੇਤੀ ਵਾਰੋ ਵਾਰੀ ਆਉਂਦੇ ਭਾਅ ਜੀ ਖੈਰ ਤੇ ਹੈ ਮੈਂ ਦੁਆ ਮੰਗਾਈ ਅੱਲਾਹ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਕਰ ਹੁਣ ਬਹਿ ਜਾ ਹੁਣ ਜਿਹੜਾ ਗੁਬਰ ਰਹਿ ਗਿਆ ਉਹ ਬਾਹਰ ਰਵੇ ਅੰਦਰ ਨਾ ਆਉਣਾ ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਤੁਸਾਂ ਭੁੱਲ ਗਏ ਹੋ ਮੇਰਾ ਉਹ ਨਾਂ ਹੈ ਜਿਸ ਤੇ ਮੋਹਰ ਲੱਗੀ ਬਮਾਜਨ ਤਕ ਨਿਲ ਹਵਾਇਨ ਹਵਾਇਨ ਲਾ ਬਾਜਨ ਜੂਹਾ ਦੀ ਮੇਰਾ ਮੁਹੰਮਦ ਬੋਲਦਾ ਨਹੀਂ ਜਬ ਤੱਕ ਮੈਂ ਨਾ ਆਖਾਂ ਉਹ ਜ਼ੁਬਾਨ ਦਾ ਇਰਸ਼ਾਦ ਹੈ ਅੱਬਲ ਨਾ ਮੁਹੰਮਦ ਆਖਰੋ ਨਾ ਮੁਹੰਮਦ ਔਸਤ ਨਾ ਮੁਹੰਮਦ ਕੁੱਲ ਨਾ ਮੁਹੰਮਦ ਬਾਬਾ ਜੀ ਬੰਦੇ ਪੜ੍ਹ ਕੇ ਟੁਰ ਜਾਂਦੇ ਨੇ ਮੋਮਨ ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਸੁਣ ਕੇ ਟੁਰ ਗਏ ਹੋ ਫਲਾਣੇ ਦਾ ਬੜਾ ਕੁਝ ਬਣਿਆ ਫਲਾਣਾ ਜਲਸਾ ਚੁੱਕ ਕੇ ਲੈ ਗਿਆ ਤੇ ਨਬੀ ਇੱਦਾਂ ਤੇ ਕੱਖ ਹੀ ਨਹੀਂ ਬਣਿਆ ਖੁਦਾ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਸੋਚਿਆ ਕਰ ਸਾਡਾ ਛੋਟੇ ਤੋਂ ਛੋਟਾ ਜ਼ਾਕਰ ਮੈਂ ਸਭ ਤੋਂ ਛੋਟਾ ਜ਼ਾਕਰ ਹਾਂ ਮੇਰੀ ਗੱਲ ਚ ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਗੱਲ ਹੋਏਗੀ ਕਿਉਂਕਿ ਜ਼ਿਕਰ ਏ ਨਾਤ ਕੇ ਕੁਰਾਨ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੈ ਕੁਰਾਨ ਪਾਕ ਜਦੋਂ ਪੜੋ ਨਵੀਂ ਗੱਲ ਮਿਲੇਗੀ ਇਹਨਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਜਦੋਂ ਕਰੋ ਨਵੀਂ ਗੱਲ ਮਿਲੇਗੀ ਅੱਬਲੋ ਨਾ ਮੁਹੰਮਦ ਆਖਰ ਨਾ ਮੁਹੰਮਦ ਔਸਤ ਨਾ ਮੁਹੰਮਦ ਹੁਣ ਘਰ ਜਾ ਕੇ ਸੋਚੀ ਨਾ ਸੱਤ ਇੱਧਰ ਨੇ ਸੱਤ ਇੱਧਰ ਨੇ ਔਸਤ ਕੌਣ ਹੈ ਕਿੱਥੇ ਟੁਰ ਜਾ ਮੈਂ ਤੇ ਜਿਹਨੂੰ ਮੁਹੰਮਦ ਬਾਬਾ ਜੀ ਕੁੱਲ ਨਕੀ ਭਾਈ ਆਖਰੇ ਨੇ ਚੱਲ ਬੇਟਾ ਜੀ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਕੁੱਲ ਆਖਰੇ ਨੇ ਪਤਾ ਨੀ ਉਸ ਕੁੱਲ ਚ ਕੌਣ ਕੌਣ ਹੈ ਅੱਲਾ ਇਸ ਤਾਈ ਦਾਵਾ ਫਰਮਾਏ ਸਰਕਾਰ ਮੈਂ ਵੀ ਮੁਹੰਮਦ ਹਾਂ ਮੈਂ ਵੀ ਇਸ ਵਕਤ ਮੁਹੰਮਦ ਹਾਂ ਮੈਂ ਆਪਣੇ ਵਕਤ ਦਾ ਮੁਹੰਮਦ ਹਾਂ ਮੈਂ ਵੀ ਮੁਹੰਮਦ ਹਾਂ ਤੁਸਾਂ ਭੁੱਲ ਗਏ ਹੋ ਸਰਕਾਰ ਨੇ ਆਓ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਯਾਦ ਕਰਾਵਾਂ ਸਰਕਾਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਸਲਵਾ ਤੂੰ ਮਦਦ ਕੀ ਕਲਮਾ ਮੇਰਾ ਪੜ੍ਹਤੇ ਹੋ ਕਿਉਂ ਮਸਜਿਦ ਮੇ ਸਜਦਾ ਕਰਕੇ ਕਾਬੇ ਸੇ ਲੜਤੇ ਹੋ ਮਾਲਿਕ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮ ਲੱਗੇ ਸਰਕਾਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਸਲਵਾ ਤੂੰ ਵਹਦਤ ਕੀ ਕਲਮਾ ਮੇਰਾ ਪੜ੍ਹਤੇ ਹੋ ਕਿਉਂ ਮਸਜਿਦ ਮੇ ਸਜਦਾ ਕਰਕੇ ਕਾਬੇ ਸੇ ਲੜਤੇ ਹੋ ਮੇਰੇ ਹੱਥ ਮੇ ਤੇਗ ਨਹੀਂ ਪਰ ਲਫਜ਼ੋ ਕੀ ਹੈ ਬਚਤੇ ਮੇਰੇ ਹੱਥ ਮੇ ਤੇਗ ਨਹੀਂ ਪਰ ਲਫਜ਼ੋ ਕੀ ਹੈ ਬਚਤੇ ਯੇ ਹਮਲਾ ਮੁਰਤਜ਼ਾ ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਜੀ ਹੁਣ ਇਹ ਖਲੋਤਾ ਹੈ ਗਰੀਬੇ ਸ਼ਾਮ ਨਾਲ ਖਲੋਤਾ ਦਾ ਵਜ਼ੀਰ ਹੁਣ ਵੇਖੋਗੇ ਤਾਂ ਸਵਾਦ ਆਏਗਾ ਵੇਖਣਾ ਬੇਟਾ ਜੀ ਉਸ ਆਖਿਆ ਬੋਲ ਬੋਲਦਾ ਨਹੀਂ ਉਸਦਾ ਚੁੱਪ ਕਰ ਜਾ ਵੇਖਦਾ ਨਹੀਂ ਪਿਆ ਅੱਜ ਹਸਨ ਨਹੀਂ ਅੱਜ ਅਲੀ ਹੈ ਉਹਦਾ ਕਹਿੰਦਾ ਤੇਰਾ ਬੰਦਾ ਫੇਲ ਹੋ ਗਿਆ ਮੈਂ ਵੇਖ ਲਿਆ ਮੇਰੇ ਕੋਲ ਬੰਦਾ ਹੈ ਉਹਦਾ ਕਹਿੰਦਾ ਭੇਜ ਮੇਰਾ ਨਾਂ ਨਾ ਲਵੀ ਉਹਦਾ ਬੋਲਣਾ ਤਾਂ ਨਹੀਂ ਸੀ ਨਾ ਯਾਰ ਉਹ ਸਾਹਮਣੇ ਆਇਆ ਉਹਦਾ ਕਿਆ ਕਿਆ ਸਨ ਬੜੀਆਂ ਬੜੀਆਂ ਵੱਡੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰ ਰਹੇ ਹੋ ਸਰਕਾਰ ਨੇ ਬਕਵਾਸ ਬੰਦ ਕਰ ਕੁੱਤੇ ਮੇਰੇ ਸ਼ੀਆ ਸੁਨੀ ਮੁਅਜ਼ਜ਼ੀਨ ਸਰਕਾਰ ਦੇ ਮੂੰਹ ਅਲਫਾਜ਼ਾਂ ਨਿਕਲਣਾ ਕੁੱਤਾ ਬਣ ਗਿਆ ਹੁਣ ਮੈਂ ਬਾਬਾ ਜੀ ਨਕੀ ਭਾਈ ਭਾਈ ਜਾਨ ਮੈਂ ਤੇ ਇੱਥੇ ਮਿਸਾਲ ਦੇਣੀ ਵੀ ਗੁਨਾਹ ਸਮਝਣਾ ਜਿੱਥੇ ਜ਼ਿਕਰੇ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਹੋਵੇ
ਉਹ ਜ਼ਮੀਨੀ ਪਲਾਟ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਉਹ ਜੰਨਤ ਦੇ ਪਲਾਟਾਂ ਚੋਂ ਇੱਕ ਪਲਾਟ ਹੈ। ਇਹ ਵੀ ਜੰਨਤ ਦੇ ਇਸ ਵੇਲੇ ਜੰਨਤ ਦੇ ਪਲਾਟਾਂ ਚੋਂ ਇੱਕ ਪਲਾਟ ਹੈ, ਤੇ ਜੰਨਤ ਚ ਕੁੱਤਿਆਂ ਨਹੀਂ ਜਾਣਾ, ਇੱਕ ਕੁੱਤੇ ਜਾਣੇ ਜਿਸ ਕੁੱਤਿਆਈ ਛੱਡ ਦਿੱਤੀ। ਜਿਹਦੇ ਹੱਥ ਜਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਉਸ ਮਾਰੀ ਘਰ ਦੇ ਪਾਸੇ ਦੌੜਿਆ, ਬੀਵੀ ਮੋਮਨਾ ਹਾਈ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਦਾਣਾ ਬੀ ਵੇ, ਤੇਰਾ ਬੇੜਾ ਤਰ ਜਾ ਤੇਰੇ ਸਾਈ ਮਰਨ, ਮੇਰੇ ਭਾਂਡੇ ਮੇਰੇ, ਨਿਕਲ ਨਿਕਲ ਬਾਹਰ ਬਾਹਰ ਨਿਕਲ ਬਾਹਰ ਆਇਆ। ਲੋਕੀ ਆਖ ਭਰਜਾਈ ਕੀ ਕਰ ਦੂ ਤੁਹਾਡਾ ਸ਼ੋਹਰ ਹੈ, ਕਿ ਮੇਰਾ ਸ਼ੋਹਰ, ਤਵੱਜੋ ਤਵੱਜੋ ਤਵੱਜੋ, ਕੱਲ ਐਸੇ ਤਾਂ ਖਲੋ ਕੇ ਦਾਦੇ ਨੂੰ ਦਾਦ ਥੋੜੀ ਸ਼ੇਰ ਬੜਾ ਟੱਪਣ ਲੱਗਾ ਮੈਂ ਵੀ ਪਾ ਜੁੱਤੀ ਦਾ ਸਦਕਾ। ਮਤਲਬ ਹੋਇਆ ਕੀ ਹੁਣ, ਕਿਆ ਭਰਜਾਈ ਮੌਲਾ ਹਸਨ, ਬਸ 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 ਇਹ ਚੁੱਪ ਕਰ ਗਈ ਹੈ। ਉਸ ਅੱਗੇ ਓਈ ਡਾਂਗ ਦੀ ਗਰਦਨ ਤੇ ਰੱਖ ਕੇ ਦਬੋਕ ਦਬੋਕ ਦਬਾ ਕੇ ਆਦੀ ਏ, ਤੂੰ ਸ਼ੋਹਰ ਮੇਰਾ ਹੈ ਕੋਲੇ ਲਾਦਤ ਕੇ ਅਬ ਝੋਕੇ, ਕੁੱਤਾ ਹੀ ਬਨ ਜਾਤਾ ਹੈ ਜੋ ਹਸਨ ਅਮੀਰ ਕਭੋਗੇ। ਤੁਹਾਡੀ ਕਿਆ ਬਾਤ ਭਾਈ ਜਾਨ ਜੀ, ਮੈਂ ਹਾਲੀ ਸ਼ੇਰ ਪੂਰਾ ਕੀਤਾ ਹੀ ਨਹੀਂ। ਇਹ ਮੇਰੇ ਫੈਮਿਲੀ ਮੈਂਬਰ ਭਾਈ ਜਾਨ ਸ਼ਾਹੂਰੀ ਬੈਠੇ, ਨੱਕੀ ਭਾਈ ਸਾਡੇ ਘਰ ਦੇ ਬੰਦੇ ਨੇ, ਸਾਡੇ ਘਰ ਨੂੰ ਮਾਲਕਾ ਕਲਮ ਅਤਾ ਕੀਤਾ, ਹਮਾਰੇ ਘਰ ਮੇ ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਕੁਛ ਨਾ ਕੁਛ ਕਹਿਤਾ ਹੈ, ਸ਼ੇਰ ਕਹਿਣਾ ਔਰ ਹੋਤਾ ਹੈ ਪੜ੍ਹਨਾ ਔਰ ਹੋਤਾ ਹੈ। ਭਾਈ ਜਾਨ ਕੀ ਕਰਦੇ ਸਭ ਕੁਛ, ਹਸਨ ਦੇ ਦਸਤਰਖਾਨ ਦਾ ਸਦਕਾ ਅੱਲਾ ਤੁਹਾਡਾ ਦਸਤਰਖਾਨ ਚੱਲਦਾ। ਸ਼ਾਇਰੀ ਉਸੂਲ ਹੈ, ਇੱਕ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਨਾ ਜ਼ਾਕਰ ਨੇ ਸ਼ਾਇਰ ਨੇ, ਅਗਲੀ ਗੱਲ ਉਸ ਤੋਂ ਵੱਡੀ ਹੋਵੇ। ਵੱਡੀ ਗੱਲ ਤੇ ਮੈਂ ਹੁਣ ਕਰਨ ਲੱਗਾ, ਉਹੀ ਡਾਂਗ ਗਰਦਨ ਤੇ ਰੱਖ ਕੇ ਦਬਾ ਕੇ ਦਬਾ ਕੇ ਦਬਾ ਕੇ ਆ ਦੀਏ, ਤੂੰ ਸ਼ੋਹਰ ਮੇਰਾ ਹੈ ਤੋਲੇ ਲਾਨਤ ਕੇ ਅਬ ਝੋਕੇ, ਕੁੱਤਾ ਹੀ ਬਨ ਜਾਤਾ ਹੈ ਜੋ ਹਸਨ ਅਮੀਰ ਕਭੋਗੇ, ਅਭੀ ਵਕਤ ਮਾਗ ਲਮਾਫੀ ਬੰਦਾ ਬਨ ਜਾ ਕੁੱਤੇ, ਅਭੀ ਵਕਤ ਮਾਗ ਲਮਾਫੀ ਬੰਦਾ ਬਨ ਜਾ ਕੁੱਤੇ, ਵੋ ਬੇਟਾ ਫਾਤਿਮਾ ਤੁਹਾਡੀ ਕਿਆ ਕਹਿਣੇ ਬੇਟਾ, ਅੱਲਾ ਭਰਾਵਾਂ ਦਾ ਜੋੜ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਜੀ, ਅੱਲਾ ਭਰਾ ਦੇ ਬਖਤ ਵੇਖੋ ਤੇ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਪਿਆਰ ਕਰਨਾ ਜੀ, ਭਰਾ ਸਮਝ ਕੇ ਵੱਖਰਾ, ਜ਼ਾਕਰ ਸਮਝ ਕੇ ਵੱਖਰੀ ਇੱਜ਼ਤ ਕਰਨੀ, ਰੰਗ ਹੋਣਗੇ। ਗੱਲ ਸਾਰੀ ਬੇਟਾ ਨੀਅਤ ਦੀ ਹੈ। ਮੇਰੇ ਅੱਬੂ ਜੀ ਸਾਡੇ ਘਰ ਚ, ਮੇਰੀ ਵਾਲਦਾ, ਮੇਰੀਆਂ 7 ਭੈਣਾਂ, ਇਹ ਕਾਮਰਾਨ ਦੀ ਅੰਮੀ ਜ਼ਾਕਰ ਸਾਹਿਬ ਦੀ, ਇਹ ਮੇਰੇ ਤੋਂ ਵੱਡੇ ਸਨ ਅਸੀਂ, ਬਾਕੀ ਮੇਰੀਆਂ ਛੋਟੀਆਂ ਭੈਣਾਂ ਨਦੀਮ, ਮੇਰੀ ਵਾਲਦਾ, ਦੋ ਨੁਕਰਾਣੀਆਂ, ਉਹ ਜਨਾਬ ਅਸੀਂ ਅੱਬੂ ਨੂੰ ਕਦੀ ਉਰਾਣੀ ਮੰਜ ਤੇ ਬਹਿਣ ਨਹੀਂ ਸੀ ਦਿੱਤਾ। ਮੇਰੀ ਅੰਮੀ ਨੇ ਕਹਿਣਾ ਨਹੀਂ ਨਹੀਂ, ਤੁਹਾਡੇ ਪਿਓ ਨੇ ਤੇ ਜ਼ਾਕਰ ਹੁਸੈਨ ਵੀ ਤੇ ਹੈ ਨੇ, ਹੁਸੈਨ ਦਾ ਜ਼ਾਕਰ ਸਮਝ ਕੇ ਖਿਦਮਤ ਕਰੋ, ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਰੰਗ ਲਾ ਦੇਣਗੇ ਤੇ ਭਰਾ ਦੀ ਖਿਦਮਤ ਤੁਸੀਂ ਜ਼ਾਕਰ ਜੀ, ਤੁਹਾਡੀ ਛੋਟੇ ਵੀ ਤੁਹਾਡੇ ਜ਼ਾਕਰ ਸਮਝ ਕੇ ਇੱਜ਼ਤ ਕਰਨੀ, ਇਮਾਮ ਰੰਗ ਬੇਗੀ ਕਿਵੇਂ ਲੱਗਦਾ ਕਰਨਾ, ਤੇ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਨੇ ਨਾ, ਨਿਸਬਤ ਹੋ ਗਈ ਇਹਦੀ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ, ਵੇਖਣਾ ਕਿਵੇਂ ਰੰਗ ਹੋਈ। ਮੈਨੂੰ ਆਖਿਆ ਨੇ ਨਾਤ ਪੜ੍ਹ, ਤੇ ਮੈਨੂੰ ਤੇ ਨਾਤ ਨੀ ਆਉਂਦੀ ਨਾ, ਮੈਨੂੰ ਸੁਤਣੇ ਨੂੰ ਆਂ ਜਗਾ ਮਦੀਨੇ ਬਾਲੜਿਆ, ਯਾਰ ਮੈਂ ਮਦੀਨੇ ਜਾਵਾਂ ਤੇ ਫਿਰ ਮੈਂ ਨਾ ਆਵਾਂ। ਓਏ ਖੁਦਾ ਤੇ ਰਸੂਲ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ, ਮੈਂ ਇੱਕ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਏਡਾ ਜਵਾਨ, ਅੱਛਾ ਮੈਂ, ਮੇਰੀ ਖੁਸ਼ਕਿਸਮਤੀ ਹੈ ਕਿ ਮੈਂ ਪਾਕ ਪਤਨ ਜਾ ਕੇ ਨਾਤ ਪੜ੍ਹੀ ਜੀ ਜੀ, ਸ਼ਾਬਾਦ ਕਮਰ ਸੀੜੀ ਸੂੜੀ ਮਿਲਦੀ ਹੋਏਗੀ ਉੱਥੇ,
ਉਹ ਮੇਰੇ ਬੱਚੇ ਬੈਠ ਜਾਓ ਬੈਠ ਆ ਜਾਓ ਆ ਜਾਓ ਆ ਜਾਓ ਆ ਜਾਓ ਬੈਠ ਜਾਓ ਬੈਠ ਜਾਓ ਮੇਰਾ ਬੇਟਾ ਸ਼ਾਬਾਸ਼ ਅੱਲਾ ਨਸੀਬ ਨੇਕ ਕਰੇ ਉਹ ਸ਼ਾਬਾਦ ਕਮਰ ਫਰੀਦੀ ਨਾਤ ਖਾਨ ਨੇ ਸੁਣੀਆਂ ਨੇ ਉਹ ਪਾਕ ਪਤੰਦ ਹੈ ਉੱਥੇ ਬਾਬਾ ਜੀ ਮੁਰੱਵਤ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਨੇ ਇੱਕ ਮਿਲੇ ਬੜੇ ਪਿਆਰੇ ਇਨਸਾਨ ਉਹਨਾਂ ਦਾ ਮੁਰੀਦ ਉਹ ਸ਼ੀਆ ਸੁਣੀ ਉਹ ਮਾਨੇਕਾ ਸਾਹਿਬ ਨੇ ਅਤਾ ਮੁਹੰਮਦ ਮਾਨੇਕਾ ਉਹ ਜਿਹੜਾ ਅੱਛਾ ਉਹ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਗੱਲ ਸੁਣਾ ਦਿਆਂ ਘਰ ਆਪਣੋ ਮੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਦੇ ਨਾਵਾਂ ਦੇ ਬੈਠ ਭਰਾ ਬੈਠੇ ਹੋਵੇ ਇਹ ਬਜ਼ੁਰਗ ਬਾਵੇ ਹੋਰੀ ਇਹ ਭਾਈ ਜਾਨ ਨੱਕੀ ਭਾਈ ਭਾਈ ਜਾਨ ਮੈਂ ਉਹ ਮੈਂ ਸ਼ੀਆਂ ਵੱਲੋਂ ਮੈਂ ਗਿਆ ਕੱਲਾ ਬਾਕੀ ਯੂਸਫ ਮੇਮਨ ਅਤੇ ਸਰ ਅਕਮਲ ਸਰਦਾਰ ਅਕਮਲ ਕਿਹੜਾ ਬੜੇ ਬੜੇ ਨਾਥ ਖਾਨ ਬੜੇ ਮੈਂਬਰ ਨਹੀਂ ਸੀ ਸਟੇਜ ਸੀ ਮੈਂ ਕਿੰਨੇ ਵਜੇ ਪੜ੍ਹਾਏਗਾ ਉਹਨੂੰ ਕਿਹਾ ਭਾਈ ਤੁਸੀਂ ਆ ਜਾਓ 11-12 ਮੈਂ ਕਿਹਾ 12 ਵਜੇ ਪਹੁੰਚਾਂਗੇ 1 ਵਜੇ ਪੜ੍ਹਾ ਲਏਗਾ ਮੈਂ 12 ਵਜੇ ਗਿਆ ਅਤੇ ਮੈਂ ਬੜਾ ਰਸ਼ ਸੀ ਬੜੀ ਵੱਡੀ ਕੋਟ ਉਹ ਮੇਰੀ ਬਾਂਹ ਫੜ ਕੇ ਮੈਨੂੰ ਕਹਿੰਦੇ ਅੰਦਰ ਚੱਲੋ ਪੱਗ ਮੈਨੂੰ ਪੁਆਈ ਮੈਨੂੰ ਪੁਆਤਾ ਹਾਰ ਪੁਆਤਾ ਮੈਂ ਕਿਹਾ ਬੱਕਰਾ ਵਖਾਣ ਚੱਲੇ ਉਹ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਬਾਬਾ ਜੀ ਢੱਕੂ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆ ਰਹੇ ਨੇ ਇਹਨਾਂ ਦੀ ਸਿਹਤ ਤੋਂ ਸਲਾਮਤੀ ਵਾਸਤੇ ਬਾਬਾ ਦੇ ਬੁਲੰਦ ਸਲਾਵਾਤ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਬਾਬਾ ਜੀ ਮਿੰਬਰ ਪਾਕ ਤੇ ਖਲੋਤਾ ਜਿਹੜੀ ਨਸਰੀ ਜਿੰਨੀ ਨੇ ਮੈਂ ਮਾਫੀ ਚਾਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਪੜ੍ਹੇਗਾ ਉਹ ਕਿਤੇ ਨਾ ਕਿਤੇ ਢੱਕੂ ਸਾਹਿਬ ਨੂੰ ਟੱਚ ਕਰੇਗਾ ਮੈਂ ਕੁਰਸੀ ਦੇਵਾਂ ਜੀ ਕੁਰਸੀ ਹੈ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਮੈਂ ਇੱਕ ਲਾਤ ਪੜ੍ਹ ਮੈਂ ਭਾਜੀ ਬਹਿ ਕੇ ਬੜੀ ਪਿਆਰੀ ਗੱਲ ਕਰਨਾ ਕਿੱਥੇ ਬਹਿ ਜਾਓ ਉਹ ਮੈਨੂੰ ਉਹਨੇ ਕਿਹਾ ਜੀ ਬਾਤਾ ਅੱਧਾ ਘੰਟਾ ਪਾਉਣਾ ਮੈਂ ਹੋਇਆ ਮੈਨੂੰ ਭੇਜਿਆ ਮੈਂ ਕਿਹਾ ਜਾ ਬੁਲਾ ਉਹਨੂੰ ਸ਼ਾਬਾਸ਼ ਮੈਨੂੰ ਕਿੰਨਾ ਦਾ ਕਮਰੇ ਦਵੇ ਜਾਂ ਮੈਨੂੰ ਪੜ੍ਹਾਵੇ ਉਹ ਆਇਆ ਮੇਰੇ ਕੋਲ ਮੈਂ ਉਹਨੇ ਕਿਹਾ ਭਾਅ ਜੀ ਸਵੇਰੇ ਅਖੀਰ ਤੇ 6 ਵਜੇ ਪੜ੍ਹਨਾ ਜੀ ਮੈਂ ਦੱਸ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨ ਆਇਆ ਤੁਸੀਂ ਉਹ ਮੈਂ ਚਾਹ ਦਾ ਕੱਪ ਭੇਜ ਚਾਹ ਪੀਤੀ ਮੈਂ ਬੈਠਾ ਰਿਹਾ ਉਹ ਸੁਣੀ ਪੜ੍ਹਦੇ ਰਹੇ ਮੈਂਬਰ ਨਹੀਂ ਸੀ ਬਹਿ ਕੇ ਉਹ ਮੇਰਾ ਟਾਈਮ ਆਇਆ ਮੈਂ ਵੀ ਫਿਰ ਥੱਲੇ ਹੀ ਬਹਿ ਕੇ ਸਾਦਾ ਹੀ ਉਹ ਮੈਂ ਜਨਾਬ ਹਮ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਦੁਆ ਮੰਗਾਈ ਇੱਕ ਦੋ ਰੁਪਾਈਆਂ ਸੁਣੀ ਸੁਆਸ ਇਕੱਠੇ ਸਨ ਸੁਣ ਸ਼ੀਆ ਘੱਟ ਸੁਣੀ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਮਗਰ ਭਾਈ ਜਾਨ ਮੈਨੂੰ ਮੌਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਬਾਬਾ ਜੀ ਮੈਂ ਦੁਆ ਕਰਨਾ ਜੀ ਅੱਲਾ ਅੱਲਾ ਸਾਰੇ ਸੁਣੀ ਉਹੋ ਜਿਹੇ ਹੋ ਜਾਣ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਨਾਂ ਆਵੇ ਏਡੇ ਏਡੇ ਅੱਥਰੂ ਉਹਨਾਂ ਦੇ ਅੱਖਾਂ 'ਚ ਇੰਨੀ ਮੁਹੱਬਤ ਮੈਂ ਕਿਹਾ ਯਾਰ ਤੁਸੀਂ ਤਾਂ ਕਮਾਲ ਹੀ ਕਰ ਛੱਡੀ ਉਹ ਮੈਂ ਜਨਾਬ ਹਮਦ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਕੋਈ ਤਾਂ ਹੈ ਜੋ ਨਿਜ਼ਾਮ ਉਹ 3-4-5 ਸ਼ੇਰ ਉਹਦੇ ਮੈਂ ਪੜ੍ਹੇ ਉਹਦੇ ਬਾਅਦ ਮੈਂ ਨਾਤ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਨਾਤ ਪੜ੍ਹ ਕੇ ਜਨਾਬ ਮੈਂ ਉਹ ਮੈਨੂੰ ਪੈਸੇ ਦੇਣ ਲੱਗ ਪਏ ਉਹ ਮੈਂ ਇੱਥੋਂ ਤੱਕ ਨੋਟ ਆ ਕੇ ਉਹ ਸ਼ਬਾਦ ਉੱਠਿਆ ਉਹਨੇ ਮੌਲਵੀ ਦਾ ਰੁਮਾਲ ਫੜ ਕੇ ਉਹਨੇ ਭਰਤਾ ਪਿਆ ਉਹ ਫਿਰ ਹਰਜਾਦ ਹੀ ਪੜ੍ਹਿਆ ਮੈਂ ਬਾਬਾ ਜੀ ਨਾਲੋਂ ਰੋਣ ਨਾਲੋਂ ਪੈਸੇ ਸੁਣ 3 ਰੁਮਾਲ ਭਰ ਗਏ ਉਹ ਮੈਂ ਦੁਆ ਸ਼ਾਹ ਮੰਗਾਈ ਮੈਂ ਜਨਾਬ ਚਾਹ ਦਾ ਕਾਪੀ ਤਾਂ ਉਹ ਨਿਆਜ਼ ਮੈਨੂੰ ਦੇਣ ਲੱਗਾ ਮੈਂ ਕਿਹਾ ਯਾਰ ਨਿਆਜ਼ ਇੰਨੀ ਬੜੀ ਹੋ ਗਈ ਬਸ ਹੁਣ ਕੀ ਕਰਨਾ ਹੀ ਮੈਂ ਕਿਹਾ ਚਲੋ ਚੱਲੀਏ ਘਰ ਮੈਂ ਜਨਾਬ ਘਰ ਪਹੁੰਚਿਆ ਗੱਡੀ ਲਾ ਕੇ ਮੈਂ ਬੜਾ ਸ਼ੋਖਾ ਹੋ ਗਿਆ ਰੁਮਾਲ ਫੜੇ 3 ਮੈਂ ਜਾ ਕੇ ਭਰਜਾਈ ਤੁਹਾਡੀ ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਹਾਲੋ ਜੀ ਫੜੋ ਖੋਲ ਕੇ ਵੇਖ ਕਦੀ ਹਾਏ ਹਾਏ ਹੁਣ ਕੁਆਲੀ ਕਰਨ ਲੱਗ ਪਏ ਉਹ ਮੈਂ ਕਿਹਾ ਪਾਗਲ ਦੀ ਪੁੱਤਰੇ ਸੁਣੀ ਨਾਤੀ ਪ੍ਰੋਗਰਾਮ ਪੜ ਗਏ ਉਹ ਲਿਫਾਫੇ ਦੀ ਦੇ ਅੱਲਾ ਸ਼ੀਆ ਸੁਨਿਆ ਨੂੰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਰੱਖੇ ਉਹ ਖੁਦਾ ਤੇ ਰਸੂਲ ਦਾ ਵਾਸਤਾ ਜੇ ਮਕਾਮੇ ਮੁਹੰਮਦ ਸਮਝ ਮੁਹੰਮਦ ਉਸ ਬਾਦਸ਼ਾਹ ਨੂੰ ਆਦੇ ਜਿਸ ਦੇ ਨੌਕਰ ਦਾ ਨਾਮ ਅਲੀ ਏ ਉਹ ਮੈਂ 16 ਰਬੀਉਲ ਅਵਲ ਬਾਬਾ ਜੀ ਗਿਆ ਤੇ ਉਹ ਬਸ ਜ਼ਿਆਦਾ ਨਹੀਂ ਪੜਾ ਮੈਂ ਇੱਕ ਪੜ੍ਹ ਕੇ ਇੱਕ ਬੰਦ ਪੜ੍ਹ ਕੇ ਛੋੜ ਦੇ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ ਹੋ ਨਹੀਂ ਦਿਲੋਂ ਮੰਨਿਆ ਨਾ ਤੁਹਾਨੂੰ ਉਹ ਅੱਡੇ ਦੇ ਸਾਹਮਣੇ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਦੋ ਸ਼ਬੀਹਾਂ ਇੱਕ ਜਨਾਬੇ ਖਾਨਾ ਕਾਬਾ ਦੀ ਸ਼ਬੀ ਇੱਕ ਮਸੇ ਨਬੀ ਦੀ ਬੜੀਆਂ ਲਾਈਟਾਂ ਬੜੇ ਔਰਤਾਂ ਮਰਦ ਵੇਖਣ ਸਾਰੇ ਗਏ ਕਈ ਪੈਸੇ ਦੇਣ ਕਈ ਚੁੰਮਣ ਹਨ ਕਾਕੇ ਤੇ ਮੈਂ ਗੱਡੀ ਖਾਈ ਮੈਂ ਖਲੋ ਗੱਡੀ ਖਾਦੂ ਖੜੀ ਖੜੀ ਮੈਂ ਵੀ ਕਿਹਾ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਖਲੋ ਸੋ ਹਟਾ ਚੁਆ ਗਾੜੀ ਮੈਂ ਕਿਹਾ ਬਿਸਮਿਲਾ ਕਿਬਲਾ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਮੈਂ ਯਾਇਲ ਮਦ ਕੀ ਕਹਿਣਾ ਸੀ ਉਹ ਟੇਡੀ ਏਡਾ ਸੀ ਮੈਂ ਇੱਥੋਂ ਤੱਕ ਹੀ ਆ ਉਹ ਜਨਾਬ ਅਲੀ ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ
یہ چومتے پے نے پاگل مسلمان ہے. میں کہا جی میرے رنگ تے نہ جاؤ مسلمان ہی. انہیں کیا ہے خانہ کعبہ دی شبیہ ہے اے مسجد نبی دی شبیہ ہے. میں کہا جی پھر میں نے اجازت دیو میں بھی چوم لوا. اس تو ظاہر ہویا کہ شبیہ نو چومنا بدعت نہیں. پوری طاقت ہے شیعہ سنی ہے روی. میں گیا اگے بھائی میں پڑھنا سی اتے قائم بھروانے سے تو اگے جا کے بہت آئے شیعہ سنی کٹھا سی. میں گیا دو شبیہوں کو سجاتے ہیں مسلمان ادب سے. خانہ کعبہ دی شبیہ مسجد نبوی دی شبیہ دو شبیہوں کو سجاتے ہیں مسلمان ادب سے. اس کار محبت کا محافظ تو جلی ہے. میں کہا سنی بھائیو اس دن کو مناتے ہوئے تسلیم کیا کر. روزے میں محمد ہے تو کعبے میں علی ہے. سارا ربیع الاول بارہ ربیع الاول سرکار میری بحث ہی نہیں. شوکت بھائی دی نمائندگی ہو جائے انہوں کا قطع ایک پڑھ لگا. میرے سنی بھائی بارہ ربیع الاول بہت پیارا ملا دو پھر ڈاچیاں سونیاں بنا بنا کے کٹ دے پہاڑیاں بنا دے غار شار بھی بنا دے سونی. ہاں جی میرے شیعہ بھائی سترہ ربیع الاول بہرحال سب مسلمان جو کرتے ہیں نبی کی مدحت. شوکت بھائی دی ہو گئی جی حاضری. سب مسلمان جو کرتے ہیں نبی کی مدحت جشن سرکار منانے کا مزہ آتا ہے. آپ بارہ کو منا لیتے ہیں ہم سترہ کو. پانچ کا فرق تو صدیوں سے چلا آتا ہے. شکر کریا کر جس مجسمے نور نو جامع بشریت پہنا کے تیرا میرا ہادی بنا کے بھیج دیتا. ہاں معبود کا حمد آیا یاسین مزمل تو بالی تر سلام کے معبود کا حمد آیا یاسین مزمل تو معبود کا حمد آیا یاسین مزمل تو معبود کا حمد آیا یاسین مزمل تو جس کے نہیں بدن کا سایہ کل رحمت بن کے چھایا وہاں ہی تو کبریا رہتا ہے کہ جس دل میں مصطفیٰ رہتا ہے. اللہ تمہاری زندگی کرے. نوکری میری ہو گئی. جتنے میرے سنی بھائی بیٹھے ہو پنڈ تھائیں میں شیعہ قوم دا سب تو چھوٹا ذاکر ہاں. ماتم نہ کر اپنے گھر تے علم نہ لا مگر حسین دی دشمنی نہ کریں. ایک فکرہ میں آکھاں تے تہاڈے کولوں میں دعا لواں بابے ہوراں دی موجودگی چ جتے میرے سنی بھائی ہو نا اللہ تہانوں توفیق دے مکے مدینے جاؤ مگر ایک واری کربلا ضرور جائیں. ایک واری کربلا ضرور جائیں تاکہ تینوں جنت دے راواں دا پتہ لگ جائے. اللہ تہاڈی زندگی کرے. کربلا حسین دی مخالفت نہ کریں حسین دی مخالفت نہ کریں حسین دی مخالفت نہ کریں کیوں اسلام کی فتح کو بدر و حنین سمجھو خواہش ہے مصطفیٰ کی مجھ کو حسین سمجھو. مالک تو سلامت رکھے اسلام کی بقا کو بدر و حنین سمجھو خواہش ہے مصطفیٰ کی مجھ کو حسین سمجھو. اس ذات میں ذات خدا کی پڑھتا ہے نعت خدا بھی اس کی کالی زلفوں سے لیتا ہے رات خدا بھی تو در در کیوں ڈھونڈتا پھرتا ہے محمد تو کربلا رہتا ہے. اللہ تہاڈی زندگی
آؤ بس ایک بند میں پڑھنا ہے، پڑھ میں بہت زیادہ گیا، بھائی دا حکم آئی، میری حاضری ہو گئی، تواڈے ورگے پیارے مومنا دی زیارت دا شرف حاصل کر لیا، آؤ چند منٹ اس نوں پرسا دئیے جس نوں مسلماناں سکے ویراں دی لاش تے وی رومن نہیں دتا۔ میں بسم اللہ کرا، او ایڈا سونا، اللہ کدی نہ روے سوائے کمے حسین تو، میں فقیر دی دعا ہے، میری بہنا میری بیٹیاں، اللہ تواڈے پیکے واسطے رہن، مالک کدی کوئی دکھ نہ ویکھو میری دھیاں سوائے غم حسین دے۔ ہائے میرے اللہ، ہر پتھر تے تیر دا زخمی سید، او جڈا بن وچ زین تو لہ گئے جے تئی خنجر نہیں آیا، گردن تے شاہ بھیڑ دو ڈہ دا ڈہ دا لے۔ میں سب کے جاواں، میں سب کے جاواں، نوکری میری ہو گئی، آنسو آ گیا، الحمدللہ۔ میں بابا جی نو دفعہ دا دوا آ رہا، میں پہلی دفعہ گیا کربلا مولا سہنے مظلوم میں کربلا، میں ایو بند پڑیا، ہر پتھر تے تیر دا زخمی سید، اے تقی صاحب، نقی صاحب نہیں جڑے نے، ساجد تقوی صاحب، اے میرے نال کھلوتے ہیں، بہت گریہ ہو رہا ہے، پوری دنیا تو لوگ آئے ہوئے۔ میں آخیا قبلہ میرے ابو پڑھتے ہیں، میرے بزرگ پڑھتے ہیں، ہر پتھر تے تیر دا زخمی سید، اتھو پتھر کتھوں آئے، اتھے لوگوں تک سہرا آئی۔ میں نو ذکر دی قسم ہے شاہ جی، اماما لہا کے فرش حسین تے سٹیا نے، منہ تے پٹکیا دے نبی تینوں کیا دسو، انہ مسلمانا نے 40 اٹھ بزری یا بیری جہاز پتھروں دے منگوائے ان کربلا، جیڑا ایک پتھر کسی نو نہیں ماریا سارے حسین نو مارے۔ ضرور پڑیا کر، پھر میں پڑیا، ہر پتھر تے تیر دا زخمی سید، او جڈا بن وچ زین تو لہ گئے جے تئی خنجر نہیں آیا، گردن تے شاہ بھیڑ تو ڈہ دا رہے ڈہ دا۔ رکیا